بسنبة سلسة مقابيت شحن شاعت 234 جون مسكال قوت عصرت حموشتا متعصرتو أبز نبرا ناينو حول مد كابتي كتحالفو زيت خيل زمسل بيت معصرت كرامبايت انجيت شقود طرح تتاقيمو عملتا جون بإسران كلتان سنة شحن شاعت 203 أب كلتا شحن 53 كوبر ستريت إنديانا كاب استولدو كلتا قولت زنعاسي جون أب أدمن أسنتو بتداغاغامي ببعاسن نعاشتو سرقن أب ساقامي عاتو نيرو بتوساخي نعاشتو قولت بمصراف المحرابن يفلت نبرا تمحرت مقرات سون أب إنديانا بوليس أب زركب دكان ماشنات كسرح جمرا أبو تا كتمان ودو تبلاشو كمزلا سلز حسب دما نتاس درابيت أب شحن شعات 221 ناب مورسيفيل إنديانا كاق أزا درخو جون ولاوكو حدش قطرا هيوت انت نبرو تخونا قنا بحاريو هاي تأيران أب شحن شعات 220 كلتان بسرق مكينات تحيزو مس أب أوزنا وركب دما تبلاشو جون مس بيريل تبحال قوال تلاليو بآسار تخلت ميازا شحن شعات 224 تمر آوان تخونا قنا نابرا أزي كبدو فتاني كونو سرحون انت دالي كركب اي كالن هيواتو كمرح عشقار كونو زقابرو تافي اوو اند علبت اكولو مس قبنانيا نبر اركو ايد نمزمات كوتنو جمرو ازوم كلتا ابتي كوابي ابزركب دوكوان بمئتاون $50 سرقو انتخونا قنا كابت بوتا كوت سخولو حادث بر ايوه مسلز نبرا نبوليس حبرا أتوم كلتا سوات نتصب حدو تتحازو جون شقوت حيزو كمز نبران توكيسو سابسيحيتيو ولاوكا ايقابرنان إلوم نتسان تتبحلو أبو أغنا نايو حقي كنازس كمزلو سلاز أمنو كيف توا أمينو كوينون جون بمتقعاتن محرمتن زمتان كمون قوان نفتسان وديت بمقلامو تفريدو أبو ولاوكا فخوز زبالا معاسرتي تتسابي انت نبران تخونقنا ودو بجبناتو كاب أسرت كسب إسر عمت مؤسرتي تفرد أبو دحرون نجازيت نهات أبزحوا مجلسي بمكرو كمستت عسن باتي فردي كمستت سنة بدا جالسو نتفردي كحسرلو ندانيا لمن تكون جنا أيتعوتن نسو كاب تناززون عند أرك خمرح سلزبلو هيزوم عند خدخلو كحدم أقوى أنت فتنا دحري وهدا دقاقدا تتحزى أركو ولا كبوتا أيرو أنت نبرا تتحيزو كاب كلتا كسب عصرت عمت مؤاسرتي تفريدوهم بكلتا مسكرة مش حنش عاتميتن 3 شعاتن قنا كاب زعلم بموت تسنابتا هيوت بيت مؤاسرتي جون كاب شحنش عاتميتن 24 كسب شحنش عاتميتن 33 أب إنديانا ريفورميتوري إنديانا ستيت بريسس تأثر جون أب جبناوي أنا برا كتس أمت جمرة أبيت مؤسرتي مسعاتو كابز مسوش أخم كابز زرعهمو زقدركو سبك خوني كبل يزارب كمز نبرا يفلت بس انقتي نوح ناي مؤسرتي فردو عنصار حبرات سبت عاتقو مسكال اوت قبرنياتات اركنات فترة قالا كابعاتون مكورات شافاتو بانكتات يركبون نساتهم نجون كاميجير اوت قبرنياك خون كمزخل محارو اتوم السوا دحري مفتحهم زفتسمو سرق مدب أوت يوم نيرم جون نتي بهرمان لاما زفلت سرعات مزبات بانكتات اون عزنيو أمولو قبنا حيواتو بسافيهم تتاقيمو ليو أبو جون نكفتح وفر بمكياد أب حادث ساوئت 288 تنفيرماتات كأقب كإلو كينون ودو جون تشعات أمتن فرقان تحر مأساروم بآسار تقنبوش حنشعات 233 تفتحان جون استفتح الأوان أبيك الولاو قوت أوا أب زلقالت أرزو أب زبس حالوس لزنبرا سرحنا مركب تسفا كم زيبلو مستردقى بقونو ناب جابن تملسا بإسرع هادن سنة شحنش عاتميتن 33 كاب حقرايو بانك نيو كارولي $10,000 سريعو نايمة جمرتا بانك زمتا أكايدا جون داقيمون ب14 حاس أب بلافتن أهويو أبزركب بانك زميتون تخونقنا بوليس كحزوس لزق على دهيرو دما مزمات بلافتن بستعساسر كخصاصنا بيت مؤسرتي
አለን ካውንት ሊማ ተሰጋጊሩም ፖሊስ ቅድምና ቤት ማእሰርቲ ምእታዎም ምስፈተሽ ወግና ከቤት ማእሰርቲ መሐደሚ ውጥን ዝመስል ሰነድ ስለዝረኽብሉ ትርጉም ናይቲ ሰነድ እኳ እንተሓተቶ ከናግሮም ፈቃደኛ ግና አይነበረን አቀዲሙ ጆን አቤት ማእሰርቲ ኣብ ዝነበረለ እዋን ፒተር ፒንተን ራሰል ክላረን ካልኦት ሽዱሽተ አቤት ማእሰርቲ ከሎ ዝረኸቦም መብዛሕትኦም ኣብ ምሕፃብ ግዳውንቲ ቤት ማእሰርቲ ዝሰርሑን ንምሕዳግ ዘኽእል ውጥን ንምሕሳብ ሓጊዙ ነይሩ ጆንን ኣዕረኽቱም ኮንትሮባንድ ከይተረፈ ናብ ሸላታቶም ጠበንጃ ከም ዝኣቱ ገይሮም እዮም ንጆን ናብ ካልእ ቤት ማእሰርቲ ክወስዶ ከም ዝመፅሞ ክሕብኦም ብምባል ንፖሊስ ግዝኣት ኢንድያና ኣምሲሎም ምስ ተዛረቡ ኣርባዕተ ኣዕረኽቱ እቲ ሸሪፍ ጀስ ሳርበር መረጋገፂ መንነቶም ምሕሳሓተ ግና በጥይት ተኪሶም ቀቲሎም ድሕሪኡ ንጆን ካብ ሸልዑ ፈቲሖም እቶም ኣርባዕተ ሰባት ናብ ኢንድያና ተመሊሶም ኣምለጡ ኣብኡ ድማ ምስቶም ዝተረፉ ኣባላት ጉጅለ ተጸንበሩ ጆን ምስ ዲሊንገር ጋንግ ኮይኑ ካብ 21 ሰነ 1933 ክሳብ 30 ሰነ 1934 ኣብ ውሽጢ ዓመት ጥራሕ 12 ዝተፈላለዩ ባንክታት ደኣ ዘመተ ካብ ክራውን ፖይንት ኢንድያና ምሕዳም ب25 ጥር 1934 ጆን ጉጅልኡን ኣብ ቱክሲን ኣሪዞና ምስተተሓዙ ናብ ኢንድያና ኣሕሊፎም ስለዝሓብዎም ብፖሊስ ግዝኣት ኢንድያና ተኣጅቡ ናብ ኢንድያና ደኣ ተመልሱ ጆን ኣብ ክራውን ፖይንት ኢንድያና ናብ ዝርከብ ቤት ማእሰርቲ ሌክ ካውንት ተወስደ ب15 ጥር 1934 ኣብ ምብራቕ ቺካጎ ኢንድያና ኣብ ዝተኻየደ ምዝማት ባንክ ናይቲ ብጉጅለ ዲሊንገር ዝተቐተለ ፖሊስ ብቕትለት ክኽሰስ ተኣስረ ፖሊስ እቲ ቤት ማእሰርቲ ንምሕዳም ዘይክእል ብምዃኑ ንተወሳኺ ጠንቃቐ ተወሳኺ ሃላውቲ ከም ዝገበረ ንጋዜጠኛ እቲ ከባቢ ኣብ ዝተዛረበሉ ብሰንበት 3 መጋቢት 1934 ጆን ምስ ካልኦት 15 መተኣስርቱም ኣብ ዝነበረ ናይ ንግሆ ልምድ ካብቲ ክትሓልፎ ዘይትክእል ዝመስል ቤት ማእሰርቲ ክራውን ፖይንት እንጨይቲ ሽጉጥ ጥራሕ ተጠቂሙ ኣምለጠ ሰመዚ ኢንድያና ቅድመ ሕጂ እቲ ቤት ማእሰርቲ ንምሕዳም ዘይከኣል ምዃኑ እኳ እንተገለጹ ጆን ግና ጌጋ ምዃኖም ኣረጋገጸሎም ጆን ነቲ ሽጉጥ ካብ እንጨይቲ መትሓዚ መላፀ ካብ ጸሊም ፖሊስ ጫማ ካፖትን ከም ዝሰርሖ ይእመን ነታ እንጨይቲ ሽጉጥ ተጠቂሙ ንሓያሎ ሓለውቲ ኢዶም ንላዕሊ ሓፍ ከብሉ ድሕሪ ምንጋር ኣብ ኢዱ ናይ ሓቂ ኣጽዋር ምስ ረኸበ ናብ ገራጅ ቤት ማእሰርቲ ብምካድ መኪና ፖሊስ ናይቲ ሸሪፍ ሰሪቁም ናብ ቺካጎ ሓደመ ዳርጋ ብኡ ንብኡ እቲ ጆን ዘርአያ ሽጉጥ ናይ ሓቂ ድዩ ኣይኮነን ዝብል ግምት ጀመረ ምክትል ኤርንሰን ብላንክ ከም ዝበሉ ጆን ናይ ሓቂ ሽጉጥ ተጠቂሙ ከም ዘምለጠ ይዛረብ በአንጻሩ ፋይላት FBI ዝተቀረጸ ናይ ሓሶ ሽጉጥ ከም ዝተጠቀመ ይሕብሩ ب16 መጋቢት ካብ ክራውን ፖይንት ጎን ጆን ዝሓደመ ሃርበርት ኣብ ፖርት ሆሪን ሚሽጋን ብፖሊስ ብጥይት ተቐቲሉ ምክትል ሸሪፍ ቻርልስ ካቮና ኣብቲ ውግእ ብሞት ቆሲሉ ድሕሪ ድማ ሞይቱ ቅድሚ ሞቱ ንፖሊስ ጆን ኣብ ከባቢ ፖርት ሆሪን ከም ዝነበረ ሓበረ ብኡንብኡ ድማ መኮንናት ነቲ ዝሓደመ ሰብኣይ ምድላይ ጀመሩ ኣሰር ግና ኣይተረኽበን ህዝቢ ንጆን በቲ ዝገበሩ ኣብይ ሕድማ ዝፈቶ ይመስል ነበረ ኣብ ተመሳሳሊ እዋን ግና ንሰበ ስልጣን መስሓቅ ገይሮሙ ነበሩ ነቲ ኣብ 1930ታት ዝነበረ ኣዝዩ ፍሉጥ ከሓዲ ክትሕዞ ከም ትኽእል ዝገለጸት ሸሪፍ ሊያና ንጆን እንተረኺብዮ ብናይ ገዛእ ርእሰይ ሽጉጥ ክቐትሉ ኢላ ክትፍክሩን ተሰሚዓ FBI ብደረጃ ሃገር ሓደን ሰብ ኣዳሊ ክሓድኖ ጀመረ ጆን ካብ ቤት ማእሰርቲ ሌክ ካውንት ድሕሪ ምሕዳሙ ሂደት ሰዓታት ምስ ኣቐዲሙ ዝተላለየ ኣፍቃሪቱ ዝኾነት ኤቪን ተራኽበ ጆን ድሕሪ 3 መዓልቲ ምሕዳሙ ጥርሕዩ ናብ ጾታ ተመሊሱ ምስ ኣረብቱ ብምትሕባር ኣብ ስዌንስ ፎልስ ሳውስ ዶክታ ዝርከብ ባንክ ክሰርዕ ከኣለ መወዳእቱ ግና ብ22 ሓምለ 1934 ፖሊስ ክፍሊ መርመራ ኣብ ቲያትር ዝርኤሉ ዝነበረ ኣጽዮም ጆን ካብ ቲያትር ክወፅእ ከሎ ንምእሳር ተንቀሳቐሱ ብረት ኣውፅኡ ክሓድም ኣብ ዝተፈተነሉ 4 ግዜ ብጥይት ተሓሪሙ ተቐትለ ጆን ድሕሪ ምሟቱ ዝያዳ ፍሉጥ ኮነ ናይ ሓቂ ፍሉጥ ሰብ ነይሩ ዕለት ቀብሪ ሚስጥር ንምሕላው ጻዕሪ እኳ እንተገበሩ ልዕሊ 5000 ሰባት ንቀብሩ ኣብቲ መኻነ መቃብር ተራእዩ ምስቲ እንጨይቲ ሽጉጥ ተጠቂሙ
ዝገበሮ ቅያም ሕዳም ስሙ ኣብቲ ገበነኛ ኣዳራሽ ስሙያት ኣውቂጡ ንሓዋሩ ካብ ዓለም ተሰናብተ።